تباہ کر دتا، تباہ، اجڑ گیا ہے، لیکن نام زندہ باد، شیر شیر ہے، پٹھا شیر کا نام نہیں جاتا ہے۔ ناظرین، میں امید کرنا کہ سارے تکنے آلے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ تعالیٰ تساں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ اج میں موجود ہاں سیاکھ پوٹھا بنگش نے مقام اپر۔ تے ماشاءاللہ تساں تکی سکنے ہو، اس سائیڈ پر بڑا ہی خوبصورت جا ویو آ۔ تے ماشاءاللہ موسم بھی کافی جی خوبصورت آ۔ اس ٹائم تساں ساڑے کیمرہ مین دسن کہ اس سائیڈ پر تساں تکی سکنے ہو، کافی جیڑی عوام ہی اس ٹائم جیڑی انجوائے کرنے تے آئی موسم کی تکی تے، کافی جیڑا موسم ہے اس ٹائم، دھپ بھی نہیں ہے۔ تے ماشاءاللہ اس سائیڈ پر تکو کہ ڈیم اتنا ہی، اتنا زیادہ پانی آ کہ تساں تکی سکنے ہو، اے جیڑے درخت وغیرہ اے ماشاءاللہ ڈبے وے۔ اس سائیڈ پر تساں ساڑے کیمرہ مین دسن، اک او درخت ہے، درخت تساں کی زوم کری تے دسن کہ او وی تساں کی نظر آئی رہیا ہوسی، پار آبادی ہے جیڑی، او وی تساں کی نظر آئی رہی ہوسی۔ ماشاءاللہ اس ٹائم پانی جیڑا او ہلنا پیا۔ تساں تکی سکنے ہو کہ اس ٹائم ہوا لگنی، اس نی وجہ تو پانی ہلنا پیا۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت جا ویو بننا اس ٹائم۔ تے اس سائیڈ شیر شیر ہے۔ تے باقی ساڑے کیمرہ مین ہے۔ شیر کا نام نہیں جاتا ہے۔ جی ناظرین، ساڑے نال اک بابا ہور موجود ہیں، انہاں کول انہاں نا ناں پچھنے آں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ یہ ہمارا پوٹھا شیر ہے، پوٹھا شیر ڈیم والوں نے تباہ کر دتا، تباہ، اجڑ گیا ہے، لیکن نام زندہ باد، شیر شیر ہے، پوٹھا شیر کا نام نہیں جاتا ہے، شیر شیر ہے۔ میں آپ کو یہ بتاتا ہوں، جنگل کاٹ گیا ہے مگر شیر جاتا نہیں ہے، شیر مویا نہیں ہے، اس کے جہاں کا نام پوٹھا شیر ہے۔ اور اس کے بعد شیر اللہ کا شیر ہے، اللہ کا شیر ہے، ولیوں کا ولی ہے، وہ میرا علی ہے، اوے میرا علی ہے، دلہن نبی ہے، فاطمہ دلہن مصطفیٰ۔ اے مرتضیٰ کیا جاتا ہے شان تو نسبت رسول کی ہے، حسین کی اماں وہ زوجہ علی ہے۔ مولا علی کی یاد تم کو دل میں بسا، اس کا نام صدقے سے بن جاتا ہے ولی ولی۔ سبحان اللہ۔ اے لگا ہی پیارا نام، اے لگا پیارا، پیارا لگا ہی نام علی دا۔ سبحان اللہ۔ اوئے بچیاں توں آکھاں میں غلام علی دا، مسجد نبی آکھ ویکھ منظر۔ اے سجدے وچ کھڑا کیویں ہویا ای حیدر، صدیق دساں امام علی دا۔ صدیق عمر دی ہوئے جیویں دکھائے، ہوش کوثر نے کیڑے منہ تے آئے۔ تے مڑ کو نوں ملاواں نہیں جام علی دا، مولا علی علی ہوئے واہ ویلا، والا جیڑا کردار ہے۔ اے اوندا حشر وچ ہونا بیڑا پار وی، تے دشمن ہر جام نام علی علی دا۔ سبحان اللہ۔ دنیا کی باتوں لوگ پسند کرتے ہیں، دنیا کی باتوں میں پسند کرتے ہیں، سیاست کی باتوں کم لوگ پسند کرتے ہیں۔ یہ تو اللہ کے رسول کی بات کرنی چاہیے، نبی کی ضد کرنی چاہیے۔ سبحان اللہ۔ اگے ہوئے میں عربی صلی اعلیٰ توں اے، دل وی میں عربی اے، نذر پیش کر کے نذر وار ہوئے دے دیواں۔ سبحان اللہ۔ اوئے میں عربی توں دل جگر وار دے دیواں، لیما دی خبرت تے ہوئے زر وار ہوئے دے دیواں۔ سبحان اللہ۔ کیا شاویں نے یہ باپ نبی نوں، تیری جوڑیاں میں گھر وار دے دیواں۔ اے عباس اکبر دے اک پاسے نانا، اے تیرے نال وی ان پڑھ سردار ہوئے دے دیواں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ دوستو، سبحان اللہ کرنے سے آپ کو لوگ مذاق سمجھتے ہیں، سبحان اللہ مشکل ہے، سبحان اللہ دلوں کیے ہیں، جنت میں کتنے پودے تیار ہوتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ ہوتی نہیں ہے، سبحان اللہ نہیں ہوتی ہے۔ سبحان اللہ۔ میں سمجھتا ہوں کہ آج کل ہمارے مسلمان بھائی ایسے مذاق کرتے ہیں، لیکن مذاق نہیں ہے۔ سبحان اللہ اوکھی ہے۔ بالکل جی، ماشاءاللہ۔ اللہ پاک میں ہو جا گلاں کریں۔ کھلو، کھلو۔ چلو جی، حضرت صاحب کوئی گپ شپ لاؤ نا اور۔ جی ناظرین، تساں تکی سکنے ہو، بابا ساڑے نے، سو نام ہی دسی اوڑو ناظرین۔ ہیں؟ نام؟ نام میرا محمد صدیق پوڈا شیر۔ پوڈا شیر۔ محمد صدیق پوڈا شیر، سابقہ یو بی آر۔ یو بی آر۔ ہاں۔ یو بی آر۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ اچھا۔ اچھا جی، اور کوئی سناؤ جی۔ اوئے دل وی تیرا منگوں بے بیلیاں۔ اوئے اس عشق دی محمد پالیا کر۔ اے درود شریف بن فلسطین نوں وی لوڈ کرا لیا کر۔ سبحان اللہ۔ اے وانگوں بیڑی تے مک جاندا ای۔ اینوں چار نماز دا وے لا لیا کر۔ سبحان اللہ۔ اے نیٹ ورک وے مدینے دا بزی ہوندا ای۔ اے تو کل نوں، اے تو بھی کل ملا لیا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دوستو۔ بڑی مہربانی جناب تساں اساں نے ناظرین کی بڑا ہی اہم معلومات دتی جی کہ تکو باوے نا کس طریقے نال انہاں نے اسلام نے حوالے نال انہاں گل شل کیتی، کافی جڑی ہے تساں کی معلومات دتی۔ تے پوٹھا شیر کے بندے کو گلاں پر۔ جی۔ یہ ماڑا پوٹھا شیر بھی ہے، او ڈیم والوں نے جا دتا۔ اے ماڑا ٹوکاں کافی پنڈ تھے، لیکن اجڑ گئے، لیکن نام نہیں جاتا۔ پوٹھا شیر بھی ہے۔ واہ۔ شیر شیر ہوتا ہے۔ یہ شیر کب تک جائے گا؟ قیامت کے بعد بھی اس شیر کا نام چلا جائے گا۔ پوٹھا شیر کا نام کبھی نہیں جاتا ہے۔ سبحان اللہ۔ ڈیم نے تو نکال دیا بھی ہوئے، پوٹھا شیر کا نام جاتا نہیں ہے۔ شیر شیر ہوتا ہے۔ جنگل کاٹا جائے تو شیر زندہ رہندا، مردا نہیں ہے۔ شیر شیر ہوتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سیاخ نے بارے کچھ۔ سیاخ، نیو سیاخ بھی نزدیک، ٹاؤن سیاخ بھی۔ اوئے، یہ ڈیم والوں نے پورا علاقہ بھی تباہ کر دیتا۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے دوستو، بس میں جا رہا ہوں۔ اجازت، اجازت۔ ٹھیک۔ بڑی مہربانی تساں باوے ہوراں، بڑا ہی اسلام نے حوالے نال جڑیاں گلاں کیتیاں باوے ہوراں۔ اے ماشاءاللہ بڑی زبردست اہم معلومات ساڑے ناظرین کی تساں دتی۔ بڑا ہی شکریہ تساں نا کہ انہاں جڑیاں تساں کی معلومات، جڑی کتاب انہاں مصرعے سنائے، ماشاءاللہ بڑے خوبصورت، تساں کی چنگے لگسن۔ سو کمنٹ کری تے اپنی رائے ضرور دسو کہ بڑی مہربانی تساں اساں کی مصرعے سنائے۔ تے تساں اس ٹائم اتھا موجود ہو۔ تے باقی اساں تساں کی اس سائیڈ پر بھی ڈیم نا ویو تساں کی دسنے آں۔ ٹھیک ہے۔ تے ٹھیک ہے، بڑی مہربانی تساں۔ ایک منٹ کھلائیں۔ بند ہے نا؟ ہاں۔ جی ناظرین، تساں کی بابے نا بڑا ہی خوبصورت جے جڑے مصرعے او پیش کیتے۔ نعت۔ میں تساں کی نعت جڑیاں او تساں کی چنگیاں لگیاں ہوسن۔ سارے ناظرین، اس ٹائم اساں موجود ہیں پوٹھا بنگش نے مقام پر۔ تے اس سائیڈ تساں کی ساڑے کیمرہ مین دسی ہوسن، اس ویلے کافی عوام جڑی ہے اتھے موجود ہے۔ تے ماشاءاللہ بڑا ہی خوبصورت جا ویو، اس سائیڈ پر چھچھرے بھی او ڈبے ہوئے۔ اللہ۔ تے باقی اس سائیڈ پر ساڑے کیمرہ مین ماشاءاللہ ایک پتھر آ نظر آئی رہیا، بیڑی ہے، تے مچھوا جس کی او بھی تساں کی نظر آئی رہی ہوسی۔ تے باقی ہن ساڑے کیمرہ مین ایک بار تساں کی اس ڈیم نا پورا ویو دسی اوڑسن، فیر تساں کی اجازت بھی گھننے آں۔ چلو جی، ہوئی گیا۔ جی ناظرین، تساں تکیا ڈیم نا بڑا ہی خوبصورت جا ویو۔ تے میں امید کرنا اج دی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہوئے، لائک، کمنٹ تے شیئر، تے چینل کی سبسکرائب۔ تے ملنے ہیں ایک نئی ویڈیو نال۔